عزيزة مسكرم عسرت تشعت ساعة شوعتنا قطع فرنجية توليدا أب نيو جيرسي مسابو عن مسدي عنها تنبر أبو أصوات إندي عزي تفلاتنا موسيقى فيديو بروديسيريم بز مخنيات دما إذا بيتسب كمون عوالة بيتسب دخانات عزيزة بدعم حبسات مسلو نيرم نقرقن بحرب بزوح جزي حق أنها قد تنايز بيتسب كقالت جميرو عزيزة ونابو عاول على الدي أزوج حصل عين قدعة كتعزب جميرة كوا حليفو دما أبو أبقلت بساعة نستخمرو عمو سانو سلام نايز بيتسب كسرقو جميرو أتعزيز خفأ وقت زمت أجن عزيزة شو منتعمد كمال آخر لوين أو حدا مشت عد عزيزة نابو أخت زرار ولي أختا إذا منهم قد أسيولو زمسل تقوار نيم جمرات أطاو تقعت تفز أمو لقزي خوينو أو لبا عزيزة تصحيفون عزيزة ملاغت الدي أختها بصحنا أبو عبز خدتو لقزي أبو أنا مثل القصواس جميرو نزهز أن نستخف لي تيخي كما يسوي تكون خمزة لكون لو ما عند خريكي أخولا جميرو بمجمرة خداونتا قصيلون نيوشت أهلواسات أختوص بمقوار نفلا ما يقزي صوتا وطقعتا بصحلا إذن ناقار زغن عروس إذا منم ناقا زي تفلت عشل حدق زي استفاد أما تقار زي خونس حد في مشا استفاد أما بدلي نيرو إذ بدل بز دواي بلن يقدس توازيحو بجكان يغزيلو كاب طقعت حاليفو مسكالو تتصاون تخي تتصاوتن فسيب ما دقا خي توصن تخل كلا سرعة تمرت قديفة أو قزعان ختم مهار تقديدا أو عصو قزا ختنبرن أو عالم زفتر زلو ناقر نخيترين تعزيا إذ دما زوالة أنا يبحتاو الناس سمعيتان ودقاتانا قاريدوا أو عسرت عمتا أو قزع مدك أسيان عراتان إذ صوتا ومدقعتي بولادي أغزيلو ولادي تاديا طقعتنا يقولا رياخت كلا خللا فقارنيا نارتن إندي نتقوار متعشاشو مهنات فتيرو تقوارو خمعلتنا معلت دقاقي مغزيلوا نقرقن عزيزة نيوبو عاداو كامو قعن مؤنتاتن كامو كامو كي حالفو منم كتقبراي تخلن النيرة نوالا حدا سو كي تزاربون تتزاريوا خمز غسلا كاو حالفون إذا تصياف تقوار آمن اشتحوا تاخذ صمام مخان دقاقي بمنقاري فرارة نيرو حجون زعشل كاب صوتان بخاتن وزاق من ممارات مملت من قدنا ينارا بزي دقاس بنوعاتن بسقاين من برا نانا اشتحواتها محلاون درحيم تتنقط قورت خيل نقر عزيزة عسرت حموشت عمت مسملة أبزعان وقز أبوادا تقمتت نيم جمريا ولادا كاو أبوات أنيسا ني أبو أقبر مسون من مفلي نقراي نورن حقو ساي نورن بس نقرون يتربشن عزيزة تولدلو معلت باتحو ملو تعنا زلو العخم زولدت مسرقا قزون إذا نقر كم طبق مرقا قز تدايمو دقي مطوطا وطقعتا بسحلا نخال أي قزيون تانيسا نقرقن أما بركا لاي قزي ملو تعنا زلو ولا داي تولدن بساحة الزراء جنتيكا وصقم تتقاق والعواليدا نقرقن إذا نقر أبو عزيزة أبرسيا متقعت دهون خب لاي قورن دحر 3 عمد دما مبل سارسي حوا كاو أبو أنيسا ملو تعنا زلو قلعون تقلاقيلا كم معلتنا معلتي ناورا عزيزة سيول دخونا مزيو بتوسخي سقاي زهصان بعد صفصف كوزحن أسقا أخون نزقور حدا أرمينا وتقوار نيرو تقوار ولادي عزيزة أد عزيزة مبدال قوالا سقاي قوالان طقعتان كتكالا خلالا فتسي ما فقادن ينارتن كابز حليفون نفتسام زخلو سقاين كورو قوالان قزعان زتحاسب على البيتا أو كندت تقدمو نتمس دمم حسوتو بزحزن من قد تقبلاتو كاب سقطة حليفون أكال مقدار من بزحن زقهسات زخنا شكانة تمولو زرواتات هادي أقللتي نوارن مكلا خال تعرفو بعد جزاي سريق كني أخذتلو انجيلاتا إذا خصص دما نكون عنا تسألنا تنفتحن عدلات في إيوه أبزا ما جانا عمتات عزيزة زلتو من راوسي والزخانة هيوات الناوران بدك أسكت رسعات مكر جميرة مغنياتو دقيسات ريوم حلمتات كاب زلتو ناورا زحاشة سلام زلو أمسل زخانو أبقلتاش حنقلتنا قطعة فرنجي أو هيوات عزيزة نشتي لوتو تفاتيرو
ኣቦኣ ደፋሪኣ ዝኾነ ኤንዲ ናብ ጉዕዞ ብዝኸደሉ እዋን ወዳና ኣዚዛ ተጸልይዎ ዋላ ካብ ምንም ዓይነት ማሕበራዊ ህይወት ዘይብላን ካብ ገዛ ክትወፅእ እውን ዘይፍቀደላ ይኹን ኣዚዛ ሓደ ተባዕ ውሳነ ወሲና ወዳ ናብ ቀረባ ናብ ዝርከብ ጥዕና ጣብያ ወሲዳቶ ድሕሪ እዚ ናይቲ ሆስፒታል ሰራሕተኛታት ብትህቦም ዝነበረት መልስታትን ዘርኣየቶ ድንጋፀን ተጠራጢሮም በዚ ምክንያት እውን ንህፃናትን መንእሰያትን ኣገልግሎት ፅሕፈት ቤት ኣፍሊጦም ኤንዲ ካብ ጉዕዞኡ ተመሊሱ ኣዚዛ ናብ ሆስፒታል ከም ዝኸደት ምስ ፈለጠ ብተግባራ ኣዝዩ ተበሳጭዩ ብሓይሉ እውን ካብቲ ሆስፒታል ከውፅኦም ፈቲኑ ነገር ግን ናይ ህፃናት መሰል ተጣባቕቲ ኣብቲ ጉዳይ ኣትዮም ስለ ዝነበሩ ካብቲ ሆስፒታል ኣውፅኡ ክወስዶም ኣይከኣለን ድሕሪ ናይ ኤንዲ ተግባር ናይ ህፃናት መሰል ተጣባቕቲ ንኣዚዛን ንደቀን ናብ ውሕድ ቦታ ወሲዶም ኣቐሚጦምዎን ኣብዚ ግዜ እዚ ኣዚዛ ተዋህዋ ኮርስታት ተኸታቲላ ምስ ወደአት ኤንዲ ተኸታቲሉ ኣብ ዝነበረቶ ቦታ ደፊርዋ እዚ ጥቕዓት ድማ ንምበራቕዓይ መወዳእታን ጥንሳ ምክንያት ኮይኑ ምበራቕዓይ ወላዳ ምስ ወለደት ድሕሪ 1 ዓመት ኣዚዛ ነቶም ብሂወት ዝተረፉ 3 ደቃ ናይ ምዕባይ መሰል ተዋሂብዋ ብዝተገበረላ ሓገዝ እውን ኣዝያ ጠንካራን ቆራፅን ኮይና ስለ ዝነበረት ምስ ኣሕዋታ ብምዃን ኣብ ልዕሊ ኣቦኣን ኣቦ ደቃን ዝኾነ ኤንዲ ክስ መስሪታ ናይ እሱር መእዘዚ ወረቐት ተዋሂብዎ ነገር ግን ኤንዲ ክርከብ ኣይከኣለን ድሕሪ 1 ዓመት ሃገር ለቒቑ ክጠፍእ ኣብ ዝሞከረሉ ግዜ ኣብ 2006 ኣቆፃፅራ ፈረንጂ ተታሒዙ ኣብ ትሕቲ ቁፅፅር እውን ውዒሉ ከይዲ ናይዚ ፍርዲ ኣዝዩ ነዊሕ ነይሩ ንዓመታት ኣብ እሱር ፀኒሑ እውን ኣብ 2013 ኣቆፃፅራ ፈረንጂ ኤንዲ ኣብ ርእሲ ኣዚዛ ብተደጋጋሚ ዘብፅሖ በደልን ዓመፅን 50 ዓመት ተፈሪድዎ ነገር ግን ናይ ኤንዲ ፍርዲ እዚ ጥራሕ ኣይነበረን ብተወሳኺ ኣብ ካልኦት ጓል ኣንስተይቲ ጓል ዝፈፀሙ ናይ ኣገዲድካ ምድፋር ወንጀል ን40 ዓመታት ብጠቕላላ 9 ዓመት ናይ እሱር ግዜ ተፈሪድዎ ኤንዲ ማለት እውን ደፋርን ኣቦን ኣዚዛ ከምኡውን ኣሕዋታ 9 ዓመት ናይ እሱር ግዜ ክፍረደሉ ከሎ ንኣዚዛ ልዕሊ ናይ ሕጊ ምስፋንን ትክክለኛ ፍርዲ ምርካብን እዩ ነይሩ ናይ 17 ዓመታት ጭቆና ስቃይን ፍርሓትን መፈፀምታ እዩ ነይሩ ኣዚዛ ኣካላዊ ድሕንነታ ተረጋጊፁ ኣብ ሂወታ ናይ ፍርሓት ዘይኮነስ ናይ ነፃነት ፀጥታ ሰፊኑ ድሕሪ እዚ ንባዕላን ንደቃን ዝተኣማምንን ድሕንነቱ ተሓለወን ገዛ ክተጣይሽ ነይርዋ ነዚ እውን ጉዕዞኣ ጀሚራ ቀፃሊ ናይ ኣዚዛ ተግባር ዓርስኻ ምሕዳስን ኣእምሮኻ መሊስካ ምቁፅፃርን እዩ ነይሩ ኣብ ትክክለኛ ትምህርቲ ቤት ከይተምሃረ ስለ ዝዓበየት ድማ ትኩረታ ኣብ ባዕላ ናብ ትምህርቲ ኣንጌራ ትንቀሳቐስ ጀሚራ ስኮላርሽፕ ተሓጊዛ ድማ 2 ባችለር ዲግሪ ጠናቂቓ ብቆልዕነታ ብወላዲኣ ዝተሰረቐ ብልሓታን ሕልምታታን ናይ ምምላስ ባህጊ ስለ ዝነበራ ድማ ጠንኪራ ትምሃር ጀሚራ ብናይ ክብሪ ማዕረግ ተመሪቓ ናይ ገንዘብ ነፃነት ንምርካብ ብሞያ ምስራሕ ጀሚራ ድሕሪ እዚ ናይ ግሊ ሂወታ ምስ ተስተኻኸለት ኣዚዛ ትኩረታ ናይ ህፃናትን ደቂ ኣንስትዮን በደል ኣብ ምክልኻልን ድምፂ ናብ ምዃንን ኣዝዊራ ሓደ ፕሬሽስ ሊትል ሌዲስ ዝበሃል ትካል ገባር ሰናይ እውን ኣጣይሻ ካብዚ ሓሊፉ እውን ኣብ መላእ እቲ ሃገር ዳዘወረት ታሪኻ ኣብ ብዙሓት መድረኻት ትምህርቲ ቤታትን ተፈላለዩ ብዙሕ ሰብ ዝርከበሎም ቦታታትን ክትዛረብ ጀሚራ ናታ ተመክሮን ጥቕዓትን ምግላፅ ድማ ንብዙሓት ተበደልቲ ምክንያት ምርካብ ፍትሕን ነፃነትን ኮይኑ ድሕሪ ግዜ ኣዚዛ ሙሉእ ንሙሉእ ስነ ኣእምሮ ኣድሒኑ ንኻልኦት ደቂ ኣንስትዮ እውን ድምፂ ኮይና ቀፂላ እውን ተመሪዓ ካብ በዓል ገዝኣ እውን ወሊዳ ብሰላም ትነብር ጀሚራ ንሎማዓንቲ ተዳሊልኩም ዝነበርኩ ቪድዮ ነዚ ይመስል ከምዚኦም ዓይነት ቪድዮታት ንክበፅሑኩም ነዚ ቻነል ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ይኹኑ ከምኡውን ከምዚኦም ዓይነት ቪድዮታት ምርኣይ ንዝፈቱ መሓዛኩም ሼር ምግባር ኣይትረስዑ ኢኹም ሰናይ ቅንያት